السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Chers amis, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va voir ensemble la lettre F, comment la lire et comment l'écrire facilement, comment faire le montage syllabique et comment lire et déchiffrer des mots avec cette lettre. أصدقائي، السلام عليكم، مرحبا بكم في قناتي. نتمنى أن المحتوى يفيدكم ويكون يسمى مهم بالنسبة لكم. إذا كان هذا المحتوى ولا هذا النوع من المحتوى il vous intéresse, n'oubliez pas de vous abonner à ma chaîne, de partager mes vidéos et de les liker. Bien, on va commencer ensemble. Donc, comme toutes les séances précédentes, on va rappeler à nos élèves ou bien on va leur poser la question: les lettres de l'alphabet français, sous combien de formes je peux les écrire? Une forme, deux, trois, quatre. Ils vont bien sûr répondre quatre formes. Les lettres de l'alphabet français, on peut l'écrire sous quatre formes. Minuscule, majuscule, script, minuscule, majuscule, cursive. Ou bien minuscule, majuscule du livre, minuscule, majuscule du cahier. C'est encore plus facile et plus simple pour les élèves. Donc, on va commencer par écrire cette lettre selon les normes de l'écriture. يعني راح نشوفوا مع بعض كيفاه نكتبوا la lettre F ولا حرف F كما يتطلب ولا كما تتطلب الشروط تاع الكتابة تاع اللغة الفرنسية، donc يعني مع احترام القواعد. Donc on rappelle à nos élèves le sens de la page. La marge doit être toujours à gauche. On a la ligne 0 et les interlignes qu'on doit respecter pour écrire notre lettre selon les normes d'écriture. Donc, on va commencer avec la minuscule, le F minuscule. Donc, je commence sur la ligne 0, j'incline un peu, je monte à la troisième interligne et je descends tout droit. Les élèves vont me dire: maîtresse, ça ressemble à la lettre L. التلاميذ راح يلاحظوا أنه الحرف هذا يشبه الحرف L اللي شفناه مع بعض من قبل. Donc الفرق أنه كي نوصل لهذا المكان، quand je suis à la ligne 0, je continue de descendre tout droit، يعني نكمل نهبط مباشرة وبشكل مستقيم وندور في نفس الاتجاه، نرجع للنقطة هذه وندير une petite boucle بحركة واحدة. يعني هذا الحرف يتخدم بحركة واحدة، avec un seul mouvement ou bien un seul geste. Donc je recommence. نبدا من la ligne 0، نطلع مايلة شوية، je monte un peu incliné, je tourne, je descends tout droit à la ligne 0, je continue deux interlignes et je retourne et je fais une petite boucle. نعاود. Donc نبدا كيما حرف L. Le début, c'est comme la lettre L. Donc incliné, je monte, je tourne, je descends tout droit, tout droit, tout droit, encore deux interlignes sur la ligne 0, je tourne et je fais une petite boucle. Donc التلميذ راح يحاول يشفع الحركة. C'est pas comme le chiffre 8. كاينين اللي يقولوا لي maîtresse يشبه الرقم 8 ويروحوا يكتبوه لي في الكراس هكذا. Non, ça c'est pas la lettre F. على بالي بلي كاين بعض الاساتذه يكتبوها هكذا، d'accord، هذا ابداع خاص، ماهوش هذا اجتهاد خاص، مش هكذا تكتب la lettre F selon les normes de l'écriture. Selon les normes de l'écriture تكتب هكذا بهذه الحركه وبهذا الحجم. Donc faut faire attention. نولهم ولا نوله التلاميذ، نلفت انتباههم انه ما يشبهش la lettre، ما يشبهش الرقم 8. رقم 8 حاجه واحده اخرى. Donc je monte, j'écris la lettre L, c'est comme la lettre L، بصح هنا نكمل نهبط ونعاود نطلع لهنا، نجمل كلش وندير une boucle. Voilà. واذا قالوا لنا باللي الحرف صعيب، نقول لهم لا لا، ماهوش صعيب، ساهل، مجرد اننا ندربوا عليه شويه راح يجينا ساهل ونكتبوه بشكل جميل جدا وشكل صحيح. Donc نعاود نذكر: je monte incliné، كي نطلع نطلع مايل شويه، كي نهبط نهبط tout droit, tout droit, tout droit, encore deux interlignes en bas. Je tourne et je fais une boucle. Et une boucle. Sinon, إذا جاتهم صعيبة نكتب لهم un modèle même sur l'ardoise باش يحفظوا الحركة. كاين تلاميذ ينقلوا facilement، يعني بسهولة يستوعبوا الحركة. كاين تلاميذ تجيهم صعيبة، يحب يدور في الاتجاه المعاكس. Donc واش ندير؟ نكتب له على l'ardoise نتاعو، على اللوحة نتاعو، نكتب له الحرف، نكتب له un modèle comme ça، ونقول له عاود عليه، عاود عليه بالقلم نتاعك. Voilà, il prend son marqueur à lui et il va s'exercer sur le mouvement en répétant dessus. ها فوق وبعد، فوق وبعد، يعاود يعاود حتى يحفظ الحركة. يصعد، يدور، ينزل مباشرة مباشرة مباشرة، يعاود يدور ويدير une boucle. بهذه الطريقة اليد نتاعو راح تتعود على الحركة فوق اللوحة. Donc une fois كتبوا الحرف فوق اللوحة، نفوتو la majuscule ولا نكتبوا الحرف هذا على الكراس. On va écrire cette lettre, ils vont reproduire un modèle sur le cahier, écrire une ligne par exemple, et on passe à la majuscule. يعني شوفوا حسب القدرات تاع التلاميذ نتاعكم ولا تاع الاطفال تاعكم، تقدروا تكتبوا لهم la minuscule et la majuscule، الشرح نتاعها على السبوره، ومن بعد يعاودوا يكتبوها على اللوحه sur l'ardoise. Donc j'explique sur le tableau, ils vont reproduire sur l'ardoise les deux graphèmes et après ils vont reproduire sur le cahier. ولا بطريقة اخرى نكتبوا la minuscule وحدها على السبوره شرح، نعاودوا نكتبوه، يكتبوه التلاميذ على اللوحة ويعاودوا يكتبوه على الكراس بالتسلسل، ونعاودوا نرجعوا للشكل الثاني، le deuxième graphème اللي هي la lettre majuscule، يزيدوا يخدموها على السبوره، من بعد يخدموها على اللوحه، ومن بعد يخدموها على الكراس. يعني شوفوا الطريقة اللي تساعدكم. بصراحة انا الطريقة اللي مخرجتني مع التلاميذ اني نشرح الشكلين في السبوره، من بعد يعاودوا يخدموا الشكلين على اللوحه، ومن بعد الشكلين مع بعض على الكراس. ولكن هذه ليست قاعدة ثابته، يعني على حساب كل استاذ ولا كل ولي والتلاميذ نتاعو ولا الاطفال نتاعو. Donc نرجعوا la forme majuscule، نعاودو نرجعو la fiche. Bon، اللي يحتاجوا les fiches هذو، درك نخلي لكم الرابط تاع مجموعتي تاع الفيسبوك، نحط فيها، je publie هاد les fiches هذو. اذا كنتو des profs تحتاجوا هاد les fiches في العمل نتاعكم، ولا اولياء تحتاجوا هاد les fiches مع الاطفال نتاعكم، تقدروا télécharger وهم وتطبعوا بطريقتكم الخاصه، يعني en couleur ولا en noir et blanc، كيما يريحكم. Donc شفنا le f minuscule، نزيدو نشوفو مع بعض le F majuscule. Donc le F majuscule, bien sûr, يا اطفال، combien d'interlignes il monte, maîtresse? Il monte 3, pardon, interlignes, 3 interlignes. Donc le F majuscule monte 3 interlignes. Voilà, نبداوه ب la canne inversée. هذا الشكل هذا بداو التلاميذ يولفوا به، شفناه في le B, le P et le R. Donc une canne inversée، ومن بعد voilà, c'est encore plus facile, la majuscule أسهل من la minuscule. Donc voilà، وهذه أصغر. Donc inversé, voilà, هذا le F majuscule, il monte trois interlignes. نعاودو نكتبوه على اللوحة، التلاميذ يكتبوه على اللوحة ونفوتو للكراس. Bien، طريقة الكتابة والتنقيط على الكراس في les vidéos الاولين، les vidéos تاع حرف A, O et I، تقدروا ترجعوا ليهم، موجودين في القناة، وتشوفوا كيفاه نخدموا في الكراس، اكيد بقلم الرصاص. يعني كاين شرح مفصل على طريقة الكتابة، طريقة التصحيح، وطريقة التنقيط للتلاميذ، طريقة تشجيعهم انهم يحاولوا يوصلوا لمستوى مليح، تشجيعهم بلا ما يملوا من العمل. Donc لهنا كملنا كتبنا la lettre F minuscule et majuscule. دركا نشوفوا المقاطع نتاعها ولا نشوفوا، on va voir les syllabes ensemble. On va se rappeler ensemble des voyelles qu'on a vues. Donc on a le A, I, O, U, E, et Y. وعندنا la lettre du jour, c'est la lettre F. Donc, la lettre F nous donne le son F. Donc, F, A, Fa, Fa, Fa. Donc, on a la syllabe. نكتبوها هنا. Fa, Fi. F, I, ça donne fi. Faux. F, O, ça donne faux. Fu. F, U, ça donne fu. Bien sûr كي نكتبوا المقاطع ما نركزوش فقط على النطق، حتى طريقة الكتابة، طريقة التصاق الحرف الأول مع الحرف الثاني. نشوفوا voilà, regardez les enfants comment on peut coller le I au F, comment coller le A au F, etc. Donc لهنا عصفورين بحجرة واحدة، يعني نشوفوا طريقة النطق والقراءة وطريقة الكتابة. عندنا F E feu, F E fait. وعندنا Y fille, fille. Donc نحاولوا نقراو مع بعض. Fa, fi, faux, fu, feu, fait et fille. و bien sûr كي نرجع للكراس كل مقطع نكتبوا منه سطر او سطرين على حسب مستوى التلميذ. اذا كانت الكتابه تاعو مليحه سطر واحد يكفي، سطر يكتب لنا وحده نشوفوها اذا كتبها بطريقه مليحه يكمل يعمر هذاك السطر هذاك فقط، نكتفي بسطر واحد من كل مقطع. اذا عنده مازال عنده des lacunes، مازال ضعيف، مازال ما يكتبش بطريقه اللي هي ها هوايه، يعني اللي مرضيه يستاهل عليها 10 على 10، نطلب منه انه يعاود، انه يكتب سطرين من كل مقطع مثلا، ولا يكتب سطر من كل مقطع في الصفحه الاولى ويعاود بعد ما يريح شويه ومن بعد يزيد هكذا، باش نشجعوه انه يتحصل دائما على 10 على 10. يجتهد باش توصل لهذه العلامه، ماشي نزربوا عليه نحطوا له 5 و ça y est c'est bon، يعني راح هكذا راح يقتنع يرضى بهذوك الاخطاء. شفتوا كي نحطوا له هذه العلامه، علامه 5 على 10 مثلا، ولا 4 على 10، ولا 6 على 10، ويشوف زملائه انهم داو 10 على 10، ممكن يتحفز وممكن ما يتحفزش. كي يشوف النقطه هذه c'est bon صفحه وطويناها، يعني ça y est il a pas besoin de faire d'autres efforts ولا plus d'efforts، donc c'est bon يقول لك يا خلي مالا في الحرف الجاي ونشوف بالك نجيب 10، ما جبتش 10 ما جبتش 10. لا بالعكس، مادامنا نخدمو في ليستاع، نخدمو في الدار، donc نقول له اعدل، زيد كتب اسطر اخرى، وما تحاولش انك تعمر لي الصفحه، انا لا ابحث عن الصفحه مملوءه، يعني c'est pas ce que je cherche. اذا تكتب مليح سطر واحد يكفيني، حاول تركز، لاني مش الهدف تاعي اني نشوفك عمرت الصفحه ولا عمرت السطر، كي نشوفك كتبت مليح اكتفي. Donc لازم يفهم هذا المبدا هذا، انه بالنوعيه مش بالكميه، يعني كي نشوفه وصل لمستوى مليح يستاهل 10 على 10 راح نقول له توقف عن الكتابه، يعني ما تكملش، راح نخليه يعاود فقط اذا جابوا خطا، Donc هكذا رايحين نحفزوه انه ما يرضاش بهذه النقطة ويحاول اكثر انه يجيب يحسنها. Bon، هذه وجهه نظري وجايبه النتائج تاعها مع التلاميذ نتاعي والحمد لله. يعني تقريبا ممكن في قسم كامل، في قسم تاع 28 او 30 تلميذ، نلقاو واحد او اثنين خطهم ما نقدروش نقولوا رديء، يعني رديء رديء مش جميل، والاغلبيه خطهم جميل، يعني ils font des efforts pour bien écrire. Donc maintenant, on a fini avec les syllabes. On va voir quelques mots. Donc on va écrire quelques mots simples avec la lettre F. On va commencer par la majuscule parce que c'est un prénom. Donc نكتب والتلاميذ يهجيو، يعني ماشي نكتب ونقرا، نكتب parce que شافوا المقاطع، يعني دركا مجرد انهم يعاودوا يقراو مقاطع فقط. Donc فا، لهنا التلميذ هو اللي يهجي ماشي الاستاذ ولا ماشي الملقن. Donc fa، far، fari، Farid، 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 فريدة، فريدة، فريدة اللي هو اسم امرأة ولا اسم طفلة، طفلة اسمها فريدة، فريدة. Donc لهنا الهدف ماشي اننا نكتشفوا كلمة جديدة فقط، نكتشفوا انه بعض الكلمات اللي نعرفوهم، اللي يعرفهم الطفل، يقدر يكتبهم en français. الكلمة هذه يعرفها déjà، يقدر يكتبها، راح يبان له بلي راهو دار اكتشاف عظيم، اكتشف كيفاه نكتبو فريد وفريدة. On va écrire un autre mot, mais avec la minuscule maintenant, F minuscule, donc fa, far, fa, fari, farine، farine. التلاميذ اكيد راح يقراو farine، donc نقول لهم باللي نفكروهم باللي le e à la fin du mot ne se lit pas. Donc on va dire farine، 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 farine اللي هي الفارينة. اكيد الفارينة كلمة كاينة déjà في ال vocabulaire تاع الولاد، راح نقول لهم باللي هذه الكلمة هي كلمة ليست عربية، هي كلمة فرنسية، juste نعدلوها فقط. يعني حتى في الإيطالية ils disent farina، farina. Donc farine c'est un mot français arabisé bien sûr. Donc farine، farine. واكيد التلاميذ يعرفوا المعنى تاع هذه الكلمة اللي اكتشفوا انهم يعرفوها من قبل وانهم يعرفوا يكتبوها حاليا. Donc voilà، هذا هو بالنسبة للحرف تاع اليوم. نتمنى انه la vidéo هذه تفيدكم، que ce soit للتلاميذ نتاعكم اذا كنتوا زملاء اساتذة وخاصة المبتدئين، ولا بالنسبة لاطفالكم اذا كنتوا اخوتي اولياء. Donc هكذا راح نتعاونوا اننا نحسنوا المستوى تاع التلاميذ نتاعنا بالنسبة للقراءة والكتابة. نتمنوا انه هذا المحتوى افادكم. اذا كنتوا تشوفوا باللي هذا النوع من المحتوى يهمكم ويفيدكم، ما تنساوش تشتركوا في القناة اذا اول مرة، ما تنساوش تحطوا لي like، وما تنساوش تفعلوا زر الاشعارات، هكذا كل ما يكون الجديد يوصلكم اشعار وتشوفوه اولا باول. نقول لكم شكرا على المتابعة إلى حد الآن، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.